السلام علیکم ویورز، میں تہاݙا بھرا محمد شاہد بٹ سرائیکی، تہاݙے سارے یوٹیوب چینل سرائیکی جھوک دے رنگ۔ تے جیڑھا دوست ساݙے یوٹیوب چینل تے نواں ہے، ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے تے بیل آئیکن آل پریس کرے تاکہ اساں جیڑھی ویڈیو بݨاؤں تہاݙے تک ٹن کر تے پڄ ونڄے۔ ویڈیو سٹارٹ کریسوں، ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے تہاکوں اساں ݙکھیسوں کہ اساں تک رہندے کیڑھی جگہ تے ہیسے یا ساݙا کمرہ کس طریقے دا ہے۔ ٹھیک ہے دوستو، اے ساݙا کمرہ ہے تے اوپر پھٹا پئے، اے چارپائی ہے، اے وی چارپائی ہے۔ اس توں بعد اے مچھر جالی، مچھردانی اساں لیندے رہندوں کیونکہ رات دا مچھر وغیرہ ہوندے تے لائٹ کسے ٹائم ہوندی، کسے ٹائم کائنی ہوندی، حق واسطے لاوݨا ضروری ہوندی ہے۔ ایندے وچ میں سمدا تے اے سویلے دی جانی میں پئی اچھی، میں کٹھی وغیرہ کائنی کیتا۔ ہݨ آیا ول اینکوں کٹھا وغیرہ کرنا تے ول سمدوں، کیونکہ ریسٹ کرݨ the time ہوندے، ریسٹ کریندے سے ول 2 وڄے اٹھسوں تے ول کم کار لڳ ویسوں۔ اور اے ساݙی رہائش ہے۔ اور اس توں بعد اے ٻاہر دا نظام ہے۔ اے موٹر سائیکل کھڑے نال والے، اتھاں ٻئے کوئی رہائش وغیرہ رہندے پئن تے ہنے دن۔ تے اساں اتھاں ݙو بندے سمدوں کمرے چ، لیکن اتھاں اگر اے کمرہ ہے، ایندے وچ وی بندے سمدن۔ اتھے ایندے وچ سمدن، بسترے وغیرہ انہاں دے کٹھے تھئے پئن۔ ٻئے رہائشی ہن، اے روٹر لڳا ہویا ہے، او واش روم ہے۔ ٹھیک ہے، او بالٹی کچرے والی پئی ہے۔ اے ݙیکھ گھنو تاں ساݙا اے کمرہ ہے۔ اگر نظام پسند آوے تاں کمنٹ ضرور ݙسیسو دوستو۔ اینکوں کٹھا کریندے، کٹھا کرݨ دے بعد کٹھی شٹھا کر ݙتے سے، جالی تے رکھ ݙتے سے۔ اور دوستو، میں تہاکوں ویڈیو سٹارٹ کرݨ دا مقصد اے ہا کہ مین ڳالھ تہاکوں اے کریندا ونڄاں کہ ویلا منڈا شہزاد بھائی دے شادی دے جیڑھے فنکشن وغیرہ ہن، سنگر وغیرہ، فنکشن چھوٹا وݙا، او کیوں کینسل تھین، کیوں کینسل تھئے ہن، تھین، تے او وی تہاکوں ݙسیندوں کہ کیوں کینسل تھئے ہن۔ شہزاد بھائی نے کارڈ وغیرہ چھپوائے ہوئے ہن، سب کجھ تھی ڳیا، سنگر وغیرہ وی سݙوائے ڳئے ہن۔ پہلا وݙا فنکشن وی تھی ڳیا ہا، جھمر تاڑی تھی ڳئی۔ اس توں بعد ول شہزاد بھائی شاپنگ وغیرہ کریندے ودے ہن۔ اس توں بعد گھر واپسی آئے ہن تے شہزاد بھائی ویلے منڈے دے گھر دے نال ہمسایہ انہاں دا بزرگ آدمی ہا تے انہاں دی کوئی فوتگی وغیرہ تھی ڳئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ تے اللہ پاک انہاں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ انہاں دی فوتگی تھی ڳئی، جیندا وجہ توں شہزاد بھائی دے جیڑھے سارے فنکشن وغیرہ ہن، سارے تیاری وغیرہ سب کجھ او کینسل کر ݙتے ڳئے ہن، کیونکہ ہمسایہ گیری ہوندے، تہاکوں پتہ تاں ہے، ول حق واسطے چنڳا نہیں لڳدا۔ دول دمامے کجھ کنا کر ݙتے ڳئے ہن، کینسل وغیرہ تھی ڳئے ہن سارے دے سارے پروگرام۔ اور یقیناً نہ تھیوے، ہر کہیں کوں خوشیاں، کہیں بندے خوشیاں نصیب راس ہوندیاں، کہیں کوں نہیں ہوندیاں۔ تے اے چانس بݨیا جیندی وجہ توں شادی دے سارے فنکشن وغیرہ جو کجھ وی ہا، سارا کجھ کینسل کر ݙتا ڳیا ہا۔ شادی تاں تھیندی پئی ہے، تھی ڳئی ہے، لیکن فنکشن کائنی تھئے۔ ٹھیک نا دوستو؟ اچھا دوستو، اگر میری ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن آل پریس کریسو تاکہ اساں جیڑھی ویڈیو بݨاؤں تہاݙے نال ہی آسانی نال پہنچ ونڄے۔ سبسکرائب تے بیل آئیکن آل پریس کیتا کرو، مہربانی ہوسے۔ السلام علیکم۔